الحمد لله، الحمد لله رب العالمين، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔ سفر بارہ احادیثاں کہ مسافر بارہ، بی بی عائشہ رضی اللہ تعالی عنہ فرمائنی، حمزہ بن عمرو اسلمی رضی اللہ تعالی عنہ، ایشی گوشت کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم، أأصوم في السفر، مسافری دوران ما روچگ بداراں یا مداراں؟ اللہ نبی فرمائیں کہ اگاں تو لوٹے بدار، اگاں لوٹے مدار۔ یعنی ترا اجازت ہیں، رخصت ہیں، دارے شر یا نہ دارے شر، یعنی تئی وتی سرائیں۔ اور بعض حدیثاں آورتگاں واجہ، تو دومی حدیث ابو درداء رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ ما واجہ نبی صلی اللہ علیہ وسلم ہمراہ اتیں رمضان مبارک ٹیمبا، اور سک گرمی ءَ، گرمی ءَ، موسم سک گرما، گڑا ما گرمی وجہ ہر یکے وتی دست سرا کتاں تاکہ گرمی مارا ملگی، ساہگ ببیں۔ تو وما فينا صائم إلا رسول الله، مئے درمیان ءَ دگہ روچگ، کس روچگ نہ، الا نبی صلی اللہ علیہ وسلم روچگا و عبداللہ ابن رواحہ روچگا۔ تو ادا اے حدیث ءَ چے معلوم بی؟ گیشتر صحابہ دپچتا اور اللہ نبی صلی اللہ علیہ وسلم روچگا۔ ہمے پیما دیم حدیث ءَ ادرو، اے حدیث آورتگنتے، مختصر اشاں بیان کنے۔ تو جابر ابن عبداللہ رضی اللہ تعالی عنہ فرمانی، اللہ نبی صلی اللہ علیہ وسلم گوں ما سفر اتیں، ما دی یک جاگے مردم درو یک جاگہ جمع آں، مچ اندرو۔ تو دگہ یک مردمے آ ساہگ کتا۔ اللہ نبی فرمائے، اے چیے؟ یعنی ادا مردم چیا چو مچاں؟ فرماتے، اللہ رسول، اے روچگیں اور روچگی حالتاں بے ہوش ہیں، یعنی ہلاس ہیں۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، ليس من البر الصيام۔ نیکی، یعنی اے دورانا گڑا روچگ نیکی نہیں۔ اے وڑے حالتا روچگ نیکی نہیں۔ اور صحیح مسلم ءِ لفظ ہستیں کہ عليكم برخص الله تعالى التي رخص لكم، اللہ تعالی ہما اجازت کہ شمارا داتا، شریعت آسانی کتا، ہما آسانی بزیرے اللہ۔ تو اے حدیث ہیں، ہمے پیما دگہ بعض حدیثاں سفر بارہ آورتگنتی۔ تو مسافری بارہ حدیث اش کتا، چی حدیثاں چہ ہمے معلوم بی کہ مسافر واسطہ اجازت ہیں کہ آ روچگ داری یا نہ داری۔ ہما مسافر کہ آ یعنی سفر تہا ہیں، اور ہما کہ آئی سفر یعنی سفری، تو جمہور علماء کرا سفر ہمائی گوشن کہ آ 80 کلومیٹر، تقریباً 80، 85، ہمیں اندازہ، یعنی ہمینچو کلومیٹر آ مسافر ہیں۔ یعنی ای انچو کلومیٹر اگاں یک مسافری آ شود دراد یا چہ دو گیشتر، گڑا آئی واسطہ ای اجازت ہیں کہ آ روچگ بی شر یا دپچ بی شر، ای اجازت ہیں، رخصت ہیں۔ بعضی مردم نزاناں مسافری ءَ تکلیفاں سک، خاصتر مئے ملکانی تہا، بلے روچگا نہ وراں، پرچہ گوشی رمضان ءَ چون روچگا مہ بریں۔ سمجھے نا؟ اے اللہ نبی صلی اللہ علیہ وسلم اجازت رخصت داتا۔ نے آیا مسافر واسطہ افضل چی ہیں، بہتر چی ہیں کہ روچگ بداری یا کہ روچگ مداری؟ بعضی علماء گوشن کہ افضل ہمشی کہ بہتریں روچگ بداری، اور بعضی علماء گوشن کہ نہ، اے ہمائی جند حالت سرائیں۔ اگاں آئی حالت تکلیف نہ ہے سفر توکا، خاصتاً مرچی دورا اے علاقہ توکا تکلیف نہ ہے سفر دورا، آئی واسطہ افضل و بہتر ہمشی، اجازت نہیں کہ بوارت روچگ مداری، بلے افضل و بہتر ہمشی کہ اے مردم روچگا وتگا بداری، بہتر ہمشی۔ پرچی کہ اے ذمہ واری، اے فرض تئی سرا، تو چمو استا فرض ہمینچو زیادہ جلدی ادا کنے شرترے۔ اور اللہ نبی صلی اللہ علیہ وسلم حالت ہم ما گندگائیں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم سفر توکا روچگیں۔ تو مانا اشی کہ افضل و بہتر ہمشی کہ روچگ بہ بی۔ بلے آئی اجازت ہے۔ اور دگہ یک حالتی ہمشی کہ مسافری تہا تکلیف ہے، تکلیف ہے، گڑا ایشی واسطہ بہتر ہمشی کہ آ روچگ مداری۔ اور دگہ حالتی ہمشی کہ آ تکلیفی گوستا و ترا ضرر و نقصان آئی سرا آئے گا ہیں۔ روچگ وجہ آئی صحت سرا ضرر و نقصان آئے گا ہیں، گڑا ایشی واسطہ روچگ جائز نہیں۔ انچو کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہما شخص دی بے ہوش کپتگا، تو اللہ نبی فرمائیں کہ اے وڑا، گڑا اے روچگ نیکی نہیں، اے روچگ نیکی نہیں۔ اے حکم مسافر ہے۔ تو مسافر سرا اجازت ہیں، بلے رندا پدا یہ قضائیہ بکن۔ اے نہیں کہ اوشی اجازت ہے پدا وران خلاص نہ، بلکہ آئی سرا قضائی ہستے، ہمینچو روچ آ وارتے پدا یہ قضائیہ بکن تاکہ آدگہ دومی رمضانہ، تاکہ دومی رمضانہ چہ بعد آ تاخیر کنگ آئی واسطہ جائز نہیں۔